دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے، مارا چارگا ئے یا گوشدارگا ئے، جوڑ و سلامت بات ئے۔ وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرھال انت راشد دیدار ءِ شئیرانی کتاب بنی آدم ءِ عشق ءَ مکپ ءِ سرا کسانیں چمشانکے، گوں شمئے دلگوشداری ءِ منتواری ءَ۔ اللہ منی اللہ بہ بی، سنگت رسول اللہ بہ بی۔ دستی مکاٹی بہ چشیں، سر عاشق ءِ چلا بہ بی۔ تبد و لیواراں نمب وارت، شاباش ہمے پلا بہ بی۔ لوٹاں ترا پہ واہگے، سانگے دیوک ملا بہ بی۔ سر شنک بیت پہ ہانلا، روچے منی کلا بہ بی۔ راشد دیدار بلوچی لبزانک ءِ پڑا شاعری ءِ جہت ءَ زانگ بی، آئی ءَ پہ وتی شاعری ءِ باندات ءَ غزل و لچہ ءِ تکنیک و تہراں سکیں وش و دلکشیں شئیر نبشتہ کتگ و وتی نام ماں بلوچی زبان و لبزانک ءِ زرنوشتیں دپتراں نکش و نمیران کتگ۔ بنی آدم ءِ عشق ءَ مکپ آئی ءِ شئیرانی اولمی کتاب ءِ نام انت کہ 5 سال پیسر بزاں سن 2016 ءَ چہ شنگکار زبان بحرین ءِ نیمگ ءَ چاپ و شنگ بیتگ۔ اے کتاب ءِ شئیرانی چنگ و نزارگ ءِ گرانیں بار بلوچی زبان ءِ جوان سال و رژنا پگریں شاعر عدنان مقبول ءَ وتی کوپگاں زرتگ۔ بلوچی لبزانک ءِ راجدپتر ءَ آئی ءِ اے جوانیں کرد پہ عزت و شرف گیر آرگ بیت۔ پہ اے وڑیں جہدی ءَ ستا ءِ کرزیت۔ ہمے کتاب ءِ تہا عدنان مقبول راشد دیدار ءِ پجار ءَ اے وڑا نبشتہ ءَ کنت کہ بے دژمنیں راشد دیدار مروچی ءَ 42 سال پیسر بزاں 1973 ءَ واجہ تاج محمد ءِ گسا ودی بوت۔ زند ءِ شپ و روچ میزان میزان ءَ گوزان بوتاں۔ آ ردان بوت، کساس 5 و 6 سال ءِ سند ءَ رست۔ گڑا واجہ تاج محمد ءَ پہ وانگ و زانگ ءِ خاطرا برت و پیدارک ءِ دربرجاہ ءَ وانگ ءَ کت۔ راشد دیدار چہ کسانی ءَ مہروان، راجدوست و زانت دوستی ات۔ وانگ ءَ باز سوہو ات۔ سن 1993 ءَ آئی ءَ کیچ ءِ شہدربرجاہ ءَ ایف اے ءِ چکاس دات، بلے یک پیپری ءَ کپگ ءِ سوب ءَ آ اے چکاس ءَ بے سوب بوت۔ چہ ہمدا آئی ءَ شہدربرجاہ یلہ دات، نزاناں کجام نگیگی ءِ سوب ءَ زوال بیان بوت۔ پدا سگریٹ، چرس، تریاک و ہیروئن ءِ وڑیں مردم کشیں زہرانی سنگتی ءَ بنگیج کت۔ شپجاہ و روچجاہ سرجنان بوت۔ برے ہنکینے، برے دمگی ءَ ویل ات۔ چوناہا دو سے برا سنگتاں علاج ہم کنائینت، بلے وائے نستگیں بہت، دیدار ءِ مہر گوں نشہ ءَ انچو محکم ات کہ زند و مرگ ءِ سودا ءِ جنگ ءَ جاڑیگ ءَ، بلے نشہ ءِ یلہ دئیگ ءَ تیار نہ ات۔ مرچی باندا کیچ ءِ دمکاں ویل انت، وتی زند ءِ پشکپتگیں روچاں مرگ ءِ دیما تیلانک دیان انت۔ سنگت تنویر دیدگ و ساجد فیض ءِ مہروانی ءَ اے شئیر من پولتگ و یکجاہ کتگاں۔ اے شئیرانی شوہاز ءَ من چیچو وار بیتگاں، اے گپ ءَ گوشت نہ کناں۔ بس ہمے گوشاں کہ دیدار ءِ شاعری ءِ رنگ ءَ بوان ات و بزان ئے۔ آئی ءِ غزلی ءِ لہتے شئیر گوشاں، پدا شما بزان ات و دیدار۔ قلم کاگدانی سرا وپتگاں، چہ ترک و توارا گوشئے کپتگاں۔ ابدمانیں زند ءِ تہاریں شپاں پہ منزل رواناں کہ رد کپتگاں۔ تلاہیں تلاہی ترا چے رسیت، وتی داتگیں پل مہر برتگاں۔ وفا ءِ گدان ءَ وفادار نیست کہ کل بے وفا انت، وفا مرتگاں۔ منارا اے پل و گلابانی گم نہ انت، بلکیں انچو سرا کپتگ انت۔ اے کتاب درستی 84 تاکدیم انت و ایشی تہا 45 شئیر ہوار گیجگ بیتگ کہ لچہ و دستونک ءِ تہر و تکنیک ءَ نبشتہ کنگ بیتگ انت۔ نامداتی مہر ءِ مریدانی ناما انت، گالسنج عمر کیا و مجیب ولی ءَ کتگ و پروفانی ردی ضیاء بلوچ ءَ گپتگ انت۔ نہادی 100 کلداریں کہ مناسبیں قیمتے۔ سرتاک ءِ زیب و زینت ملنگیں راشد دیدار ءِ پینٹ کتگیں عکس ءَ گیشتر جلوہ ناک کتگ۔ ماں سری تاکدیماں راشد دیدار ءِ بابت ءَ مبارک قاضی، منظور بسمل، ساجد فیض، مجید عاجز، عدنان مقبول ءُ مجیب ولی ءَ وتی ہیال ءُ لیکہ نبشتہ کتگ انت۔ پہ راشد دیدار ءَ وتی مہر ءُ واہگش درشان کتگ انت۔ بلوچی زبان ءِ ملنگیں شاعر ءِ سرحال ءَ مبارک قاضی راشد دیدار ءِ بابت ءَ نبشتہ کنت کہ منا الکاپ ءَ وہد نہ رستگ کہ اے گال گپتاراں پہ کساسے نز بیاراں۔ گوں ما ایش انت کہ منا ہپت ءُ ہشت کتاب ءِ دانک یا پیش لبز ابید چہ ریا ءُ رو ءَ نبشتہ کنگی انت۔ شاعری چکانی لیبوکے نہ انت، منی کساس ءَ اے ماتی لیلوے بہ بیت، من داں ہمے وہداں اے لبزاں چہ اکرم ءَ نبشتہ کنائینگ ءَ آں۔ سرپدی نیست کہ منی عاقبت چے بیت، منی گورا چندے لبز انت کہ ناں گوں ما ایشانی قیمتے ہست ءُ ناں مطلبے۔ مئے کار یک پیگامے کہ اچ وتا بندات بیت ءُ اچ وتا کٹیت۔ مئے گورا مرچیگ ءُ باندات ءَ ہاسیں مطلبے نیست، بلے بگندئے زندگی مرچیگ ءُ باندات ءِ درمیان ءَ چار ءُ پنچ روچی لبزانی کسہ یے پشت بگیجیت۔ پہ منی چار حرپ ءِ نبشتہ کنگ ءَ نہ راشد دیدار مزنیں شاعرے بیت ءُ نہ دگہ کاروبارے کت کنت۔ گوں منا گمان اش انت کہ من چار بے مطلبیں دانک نبشتہ مہ کناں۔ راشد دیدار سرظاہر ءَ بگندئے سرجم ءَ رہبند ءَ نہ انت، بلے آئی ءِ شاعری، شاعری ءِ تہا آئی ءِ مارشت یک قدرتیں کمالے دارنت۔ بیت کنت کہ من اے پیش لبز سک باز دیر ءَ نبشتگ، بلے دعا ہمیش انت کہ اے چاریں دانک نہ تہنا عدنان مقبول، بلکیں ہر ہما مردم کہ منی اے چاریں دانکاں ازبر کنت تہ منا پہل بکنت کہ من اے چاریں لبزانی نبشتہ کنگ ءَ کمو وہد وتی کتگ۔ منظور بسمل نبشتہ کنت کہ راشد دیدار مئے ہمسبک ات۔ عطا شاد ڈگری کالج ءَ ما ہورا ونت، بلے نیمراہ ءَ نزاناں چونیا رد کپت۔ زندگی ہمے دروہاپ انت، سک بڈیت، ریپینیت، ما درستاں جاہے نہ جاہے رد وارتگ۔ نشہانی کیپ ءُ ملار بہ بنت یا شررنگی ءِ واب ءُ خیال، ورنائی ءِ بے بہائیں سوگات انت۔ ما ترسوک اتیں، پمشکا دل پر کت نہ کت، پد کنزتیں۔ دیدار ءَ گوں لہتیں سنگت ءَ وتا مان شردینت۔ دیدار جوانیں سنگتے ات، مہروانیں مردمے ات، بلے وہد زوراک انت، نر ءُ گور پجاہ نیاریت، نیک ءُ بد نزانت۔ ہمے تچ ءُ تاگانی تہا ما دنیگا کالج ءَ اتیں، دیدار ءَ زند ءِ دست ءَ پروشت وارت ءُ نشہ ءِ گلام بوت۔ آئی ءِ تہا سکیں شریں شاعرے ردوم زیرگا ات، بلے تج پروش بوت۔ پہمیدہ ئیں مکتبی ات، بلے وہد ءَ ہراب دروہت۔ دیدار ءِ وتی گوشتن انت کہ پشت لعنت بباتیں ترا ملکمیت، ذات ءُ زریات مباتیں ترا ملکمیت۔ یات کائے گلیں شادہاناں پلے، آسے چکا کپاتیں ترا ملکمیت۔ یا لگتگ آس زندمان ءِ واہگاناں بے نپیں، دلبروکیں دلبرانی سر پہ گواپا کپتگاں۔ دیدار ءَ دستونک ءُ لچہ ہر دو پڑا جوانیں رنگے ءَ ہیال درشانی کتگ۔ یک ءُ دو لچہی ٹکر دیما کاراں، پدا دیدار بزانت ءُ وانوک۔ وائے دریا دلی کہ نمانیت ہچ، پلیں سیت ءُ نپاں زندگی ءِ گلیں۔ وہدے لڈان بیت شہر ءِ ماہیں پری، میزان میزان ءَ مئے دیم ءَ کئیت ءُ گوزیت، گوں زہیراں دل ءِ چول ءُ مستاں گوشئے۔ درد ءِ زیمر بلیت شہدیں کوکو بجنت، آہ ءُ زاری کننت دہر ءِ بلبل درہیں۔ وائے دریا دلی کہ نمانیت ہچ، پلیں سیت ءُ نپاں زندگی ءِ گلیں۔ وہدے لڈان بیت شہر ءِ ماہیں پری۔ ہمے کتاب ءِ تہا راشد دیدار ءِ بابت ءَ مجید عاجز نبشتہ کنت کہ راشد دیدار چہ ازمکارانی ہما ٹکا گوں سیادی کنت کہ آہاں چہ وتی ازم ءَ گیش دگہ پڑے ءَ نام در آورتگ۔ بلے گوں ازم ءَ وتی سیادی ءَ پہک نہ سستہ۔ وہدے کیچ ءِ گرم ءُ جلیں نیمروچ تبد ءُ انگری تپسنت، نود مانپوشیں سبا لہم لہم ءَ شزنت ءُ کیچ ءِ دمکانی اگول ءُ دیوانگیں راشد دیدار پدا وتی کوہنیں ہمراہ، گسر کپتگیں دوست ءُ دوزواہ کہ آئی ءَ راشد ءِ نام اش داتگ، پہ ہدارکے یک کترہے آہانی دیدار ءَ کنت ءُ وتی بے تاہیریں ارواہ ءَ قرار دنت۔ زند چو ڈکال ءَ بہارگاہ ءَ مران پیداکیں۔ بے بلا کئیں پدا ساہ ءَ بران پیداکیں۔ ناہدا چون کنئے تو پہ خدا بوجیگا، مست و گمراہیں تیاب چول جناں پیداکیں۔ بددوا دوست کدی داد نہ بکشیت دوستا، کئے تئی دست ءَ منی دست ءَ پلاں پیداکیں۔ بلوچی سبز و میزران بات، اللہ ءِ میار۔